ان اديات بين كما هندغنا قدوميه حسبغا وين معارض كيوعد انجينير فيصل علي حسين او قدد انو سميهي عسومدن سخغريسغا ان سند كورن انو سميهي بسم الله باري ان هدي دي حالكا اينو اسكو وريسان دونا قدوميه هي مدخده كلا انو هاد دونتيو دور قف انجينير فيصل علي ورابد و خوتنتي هدي قرنمده سومالا قف هان لهيد فيصل باورت هان لها أقرأ النمذة الصومالي هذي قف هان لهي قدومي فيصل على ورابة هان لها ومنسب كي سيداني سقار كي كيوين تاي تقرأ النمذة الصومالي المها يرى دشاق قرانا يلا بتشيركا فيصل يقرأ النمذة الصومالي هو حكا دحيا واتو سياسيين تاك سومده كقدوين هاي وي قرأ النمذة إيو إلالين تيه تريتان كي يسكواتك الصومالي قدومي يعني تاوكا ما عندنا غينا النوغو كوكي لو بهدي ورباهين انتي كان لو يحدد دونان سأقولنا دي برشوغر أكسن horta taariikh ma idin ka sheekeynaa demarka aanu ku dhalinyaradii naaso kala ahayn waxa ahayd birgii SNM-tu ay bilaabatay halganka lagu jiray in aad baan u firfircoonayn waan idin ka karti badnayna horta ciidana nugu soo dhirin jirin anigu anoo Faaruq Umar ka baxay baan ayaan markaas Saudiga tagay waxaan ahaa kaasheerka SNM-tan anoo ina yara ayaan noqday oo yumbuc meel loo jiro aynu ku badnayn markaa ilaa 300 shaqaale ka shaqayn jireen ayaan kaasheer u ahaa oo lacagta ugu diri jiray SNM markii dambe waxbarashada Mareykan u tageyna ee gudoomiyaha SNM baan ahaa ee Mareykan haday media noqoto haday state department kan noqoto haday think tank kan noqoto magaranaysa heritage foundation iyo qulooyinkaas oo dhan idinoguma dheereen jireen dhalinyarada kale koonfurka soo jeeda ama marka ee regime kii si aad barra taageersanana anaga ka adkaan jirnay oo meel walba ugu horeen jirnay ee idinku dhalinyaraatiin aad noo furfurcuntiin horta intii aan ka qaano إن دلالك سيو كردسان أو مقرنسة سومالان دي مالنتي سند هرتين عاد إن قدومي فيصل هل كان قدد يدوكو سميهي إيا مانتا وحبذن بيس بدلي إن سدح بقول يو ليح اندكري أيو دول كوريغي أو دي ميلا بضن بعض أركسا إن ودن كي إلا لينو سو دولكي أو إلا أوغي نتشوغنو إن قدومي هوا راعي أو إلا أوغي يو لوكا سولو ونتاك نمركي عيدن كا إن دبعو صوب حين marka idinka horto in adey wax la yiri qulno xanti ma moogey waxa la idin ku dhaliilaa dhalinyaradeena miidiyaha oo aad ku arkaysaa facebook-yada iyo bangarsa social media in hadii jeer wixii dalka ka dhacana aad bunbunsan oo Soomaaliland gudaheeda hadii maanta wax ka dhacana in aad aad u qortaanood magaranaysa la arko oo si fidisan in wixii koonfur ka dhacana aydan uga jawaabin ba oo habeenkaas la idin ku soo qoran laydaa al maanta waxaas ka dhacay garoowe ama waxaas xamar ka dhacay ama waxaas boosaas ka dhacay haddana badidina idinkoo ka hadlaya oo dad wixii sheegaya in badan lama arko wal idin ku dhalinata mar walba difaac u dhalinyaradu ka bilaabmaa gudoomiye Faisal iyo annaga gudoomiye wuxuu ahaa raggii ma aragtay markii dagaalkii sugayay halka lagu jiray kulliyada badidun maydan ama wadar ama maydan dhalanbe guddidii ka timid ilaa Kanada ilaa meel walba ee dhowr ilaa tan ahaa dhowr toban ka ahaa ee ilaa iyo xawdiye meel walba soo maray ee dadka heshiisiyay ayuu ka mid ahaa mar walba qarnimada Soomaaliland ee safka hore iyo difaaca ayuu kaga jiray idinkuna wax weeyaan maadaama aad dhalinyaradiisiin mid yihiin aad tiin ee misal Mareykan oo kale badanaa dad journalist wuxuu sameeyaa investigative reporting oo iyaga ma aragtay wax soo baara misal cusbitaalka ayay tagayaan Washington boos oo kale ama Pentagonku wuxuu waday eegaya wasaaradda difaaca maxaa haysaa dad bay u diranayaan sir bay helayaan warkii oo markaa dhanbay ayuu u soo gudbinayaa oo warde habeenkaas u dhaco aad hebel ka maqashay ama meel kale aad ka soo xigatay markii bay uguma soo dhigaan ee si bidood yihiin marka idinka wax la idin ka baahay halkii debirgaan ku jirnay ee dalwankii mujaahidiinta ee SNM iyo dadkii kale ay oo dhan ay ku jireen bal idin ka baahay inaad gashaan ee Soomaalila walow dhalle inna kama xignayno ninka awdal degan iyo ka ilaashaanood degan midna kama xig xuquuq aan la weeyaguna leeyahay laakiin waxa jira dad wax la yiraahdo Soomaaliland protectorate baan inoo ku qaadanay calanka Soomaaliland baan ku qaadanay xuduudeen leenahay cidna ka aqbalmayno ama gaalo inoo timaado kolba safiir xamir ka yimaada ee oo Ingiriis ama Mareykan waxay noo sheego ama cid kale waxay noo sheegtay dadkeenu waxa weeyaan waa muqaddas maalin gudoomiyuhu wuxuu maqnaay bir dhaweey een oo safirka ingiriiska yimid ayuu wuxuu yiri magaranaysaa negotiation kula day oo
ولدنا كسور كده إن مجلس SSC لحظة أو إن مجلسنا سعيدون كوحبها قاعدنا مركب وحنقول ده حدود هيجي تأسوا صحو يعني عمرنا بده وارنا بده ونعكسن تاعي إن لكن ده حدود سومن لأن هو مقدس وأنا نصاحر إن حدود هيجي إن مركب وانو يرام مرناي وحنقول التاريخ بعشرتي إن بعشرتي كسيرة رول إلى فوق إيلان بالا إلى أرجنتين والجرنسار أرجنتين وساود أمريكا أكتر يكون تعلى UK بعله أو حكومة إنجليز كحكومة وحكمة تعلى لوكا إنجليز كهذا روح وشرته أنت أصلا كنا ما أي كفكتي وعنكون محاك اللي في إن هذا UK بعد تبع نقوله إن ده نوع تي UK ستسنا محاكوك اللي في إن أنت هلك عك تكتان تقال بكو قادر المركع أنت تكتان إلا يو إنجليز ك هذا صوب مكريسان أرجنتين وقصير دي رد فوق عيلان أتكس عرتين محاك بنقوله وحرد التريتريجي بحي لحد بقى إلا أنت عصو كنوم ما أي التريتريجي الدفاع عسين أنا أقول حقبا نقول أن دينا الحدود هيك أنا مر بالدفاعنا مركع هذا الكلام كوب بدل ما يدو كل قدومي بتشوجا إن شاء الله مستقبل ونعكسن مقعين ونسوع عشان دونا يشرفت إني تيدو رشون كنوا تالقه الشيء إن قرت ده يمكن ده حقيقي ساعة أريت أقرت دنا إن أذكر حاولوا كشان يدو كنا ومكرس الدورشة ده يسكت سكن إن أنا وحبلك بدلين وقضباء اللي ونكبدلنا أيوة حسوعينا دعين السيدة ذا لغوان صحيح إن شاء الله أيوة الكرة تشوين هاي أمور الضباسي أصلا عنو يمن أيوة نوتش هاي سننا إنو نودك الدفاع له دمانتي بل سلامتي معالي سبحانه وتعالى إذا قادنا اسكو كان كانوا معالي دل كانوا نبضة الحمد لله رب العالمين وانا ما سنتين إنا كسروا جوابتين قادنا إذا كوبا لنقاطني فرق إن أنا ورد ديد لكم حانو إيه محا دينا نقارن نقول لما وقتين حوي أنا قاعد تدوباتي قلي يعني كا شهر صوم عليه أفرت الشركة فرق بنور دحية أنا واحد كان هذا ستي إنه قاعد صوم عليه وهو تعليم بدن وهو البحسن وهو تاجر سن إذا هو كان هذا ستي إنه قال لي لأن قد يجي يجر بهاري لسمي يجر لسمي وقوي قلبات يجر يجر للي حسكين ويدا واحد ويدو للمدينة يعني مش كده يبلي يجا عن تقول لي يسكين ويدا رسي بحال نور عتي نور حسق إنه وسمي طوال تندل كي يعني موت أنا مرك أنا سيال أتدوى عرول له مش شنبلو يجرو يعني كذا حي مقدشة بس شنبلو يجري يقول لي اسمع أنا هل كان واحد نو من شري فلسطينيين تي الجيريسك كنت مندي الحلمدي قحونتيها ولي سمعها قحطان غنس قالت تي بعد وانا قال انا نف اجين انا تي نقول عين هو اذا صونا روح مع المستقبل اي واز فور ديرز في اتش مكان صوماليا دونت تالنت سكندري انا تي اوكا نقول عين انا توكا لما نوني كرسي الدنيا نن نقار ديفرنس كان انا ودحيا سياسيت وهي انا واقع زمن كرسي واي وحناقيه أنا حتى ما كلي بابا أنا نورس كريه ودركتي أنا قارن كي هذول عبد القارن كي نو هير قالي كرسي إلهي قف كو قروب الراعي دونا أيام كل شيء هذول ما أنتي نقول درنتي أنتي أنا سو مالن إيجي إلى إيركي ما أنتي نقول درنتي ويجري تمر كي دل كور دلنا قصاري إلا إيرك أبو واتلنا قصاري سو نقول ده أنتي هذا دل كيني من أحسن لا سعرها ده ولا أحسن ده حدودين إن شاء الله. ما كان ورطة تاع هورورين وهني يتشبنه. أنا قالي ما كان وحويين ما وحويون دايم سأله بلو. أسأله وحوي. وحوي ما أنت واحد كويه وحوي. ميري هنا إنك بحية. وين النار تف من ذي سنة غدا. إنك وحي الله ينوب حيو. عدو ينوب حيو. أيه نقالنا. واحد تراهان. SSC وأفكود ناقش مرة كم حياتي مليش شيء ده بلى إذا تقص عصام إما كوا كان صحيحي سول ده سول ما هاي أليس وين تراها كونفورتا سول باريكا سول أرنت الله سعدك سول كورتا نعرف فيك خاطو ما تراها خاطو ما تشرتو وين مليش شيء ده ما كوا إنا إنه وحي إنه بحين وحي ده صح
محمد عن ولي بأسر هنا تيجي يقول في دقن تدقن كي يقال ما هذا وامد هكذا لقى صوقات إن من كاس وحي نجا بحية وحي وحي نيلية وحي وحي نيل وقيل مسؤول كهال اليوم هسيد ديننا وحاول نشر إير كي وحلو الشري الشيخ ماذا مركي الله تعالى سوق على أركين لا لنوت الشري نانت مال أنت ذي شوكتا بحدول إن لقوا الشراء ما شرعي لها بلقو بدلي وهالكي انو اساس كيني انو سيريس نهال عالكي لباك على انتا انو قوحن سوو قادي ان محابيس تيني ان دون نو ودو طايحة اللي اتكاريسان ان شريب شريب لوك الحي لوك حيستي شريب نو ان بوك حيستي انتو اقوس ميال قولو بيكيستين فحينان لاحظ لدد كيني اقاد نو صدر العاق وقاد شونا العاق توالو ديريا ايا قادي خمرسي سانيا مرمر بيقون تاسية مرمر سي ما أوجين ما أوجين غير كروسكا هل كان باكا وكيلا سوماين لين هو وردت كي يدك ورهايا سيكون نوليهين وماشي كتران ما أوجا وين أعيش كده بعد دقيقة وقت هي أروسيا ده يعني كي أسامي سنة من وقت هنا هو دت كي أنا تاسيرين دت كي نحيرن حيرين أيانو بوك لا شيء ولا سواه أي عروس أي يا أيهن كتشرنا يا ما تد إندي فريند من ماي موت وكان نحيم بع وكان نحيم مكا أريما الحال لا يتكريا المحابس اللي تدلي هاد لا يتكريا إن ماشة تشين يتشان كتشرو هاد يتكريا يا نكلا إلى هو فردية وها كاليه حسن تركي لكن لو قلت له الشيخ حسن تركي اللي قلت له كسماي اللي قلت له فرني عبد المدوي طوها كاريه عيرو نجي يسنق المدوي اللي قلت له على بنا أنا دي ما أنت تقال كنا عي أنا لا سعرات تقول دي هدينا الساعة سيد مدحوينها يكرهين غير قام سمارك ما أنت تدتك سوهرة ما حاجة حمرية تقول هدينا المدحوين وما أنك سهرة أما ويك السهر لا يملك هو أنا أحلى إلى ما أنتي هذه الوقت ما هو كل ما نجي هو رمضان كا مرك هذا اللي وحوي ما سنتين أنت عشان تقولي علي إن إنه قريه هنا إنه كر أقعدنا العدو كودا بيجنا وإنه ما كان ساي ده إسكال إنه وحين نك وحين يلي أنا إنه كإلى علينا أولي ما وحدت كينا سكدرية ريا وكلا قاضية إلى تشوش. تقول بورا منا إن فاكت دت بنا أغلبها كتشرو. ما في لي إنا وحكاية مريا. يا دي لنا بدوني الله سعانو صور شام عدم إليه. سو مين دب ما يقرح بنين. هذي قسيم هذي بورا ما يقرح بنانس. ما يقرح بنانس. لأن يرتاح قرح بنان شيء تهدلسي. وأنا ما هتسنتين.